جا هادشي. في الثمانينات منين تفتحوا الحداده كنا نشريو بني درار الشكوره تاع الدقيق تاع 50 كيلو ب 9000 فرنك. ضرب الله مثلا قرية كانت آمنة مطمئنة يأتيها رزقها رغدا. تعرف الجزائر واش كتدخل؟ الخبز كان يتخبز في مغنية، والله لا يصبح حامي ناكلوه احنا، اقسم بالله. الدانون، الدقيق، التمر، تعرفوا كي ولات بني درار تكساس الكويت، ما تقدرش تفوت. منين تمشي تما واش راكو عاقلين ولا ماكوش عاقلين؟ واش راكو عاقلين ولا ماكوش عاقلين؟ تعرفوا شحال كيدير الحانوت اللي الكرا ولا هذا؟ واش عرفتوا المتر شحال ولا يدير؟ ما عرفتش المتر. 1,200,000، 1,200,000 المتر. تعرف الكراج تما شحال كان يسوى ولا باش يكري؟ مليون للشهر. كراج عنده غير الحيطان مليون. المازوت، l'essence، خيرات. اما الشواء منين تفوت في الظلمة الظلمة الظلمة. روح له اليوم، روح له اليوم. كفرت بانعم الله. ما معنى كفرت بانعم الله؟ لم تشكر الله على، ما معنى لم تشكر الله على النعمة؟ نسات المنعم وتغاط بذيك النعمة. فاذاقهم الله لباس الجوع بعدما كانوا شبعانين والخوف بعدما كانوا امنين. جوع، ربي تستر يا ربي تستر يا ربي تستر. تعرفوا السوق نتاع بني درار شحال كيدخل له في نهار الخميس؟ ما تصيبش بلاصتك. روح له اليوم بوحدك تدخل للسوق، مول البصله راه تما يستنى. روح للسوق نتاع الخميس شوف شحال من واحد. قال لي بالله العلي العظيم الى السوق خاوي خاوي، ما كانش. الحداده تبلعت، اسباب الرزق تبلعت. يا ودي يا اخي لا دار شرك ما طغاش.